كريزا سوريا باندورا خوا لسر مروف و كفر كر و تكز جي شر خلاص نبو. وجيها عبد الرحمن نویسکارک ji Rojavayê Kurdistanê ew jî weke piraniya xelkê Rojavayê Kurdistanê bû penaber. Zarokê xwe û pirtûkê xwe xistin hemêza xwe û li bajarê Entabê bû penaber. Sînorê Tirkî derbas kir qaçaxî destê her du zarokê xwe girtibû. Ez hingî hesam ki gelek tişt di hindirêm de herifîn. Nedixwest derkevim bes çêbû yani odaka me jî nemakarî bû em bimênin. مکاری از چهار کتابی خود در باز کم بخوره مخابن هر پرتوکه که از مکاری زراجم یکیجی مبخوره آنین به توایی من 11 پرتوک هنه 7 جواد چاپ کرینه 4 دید چاپ خانه دنه یعنی مخابن از الوقت از سوری مکاری بو از بحثانی از چاپ بکم جخوره از تشتام بدخواست مکاری بو از بکم بلکی روش هفیدی ولو المکر بلکی yani نویساندنه مسکنه ده نویساندنه ایویجی تأخير كتير ده جبر از هاتم گریدان بکاراوش بو از مثلا زاروکی خویکم. جنا کرد وگو دکاری خود سرکتیه دهمان دمه ده دکاری خوی هنری دجی سرکتیه وگو نفساندنین خوش شد که خوارنا خوشی شد که. از کرد از سری خوشی بلندکم کردایتی آخوا زمان دایی که زمان کشیرینه زمانێکی خۆشە زمانێ مە کوردە زمانێکی ژیانە جبەر کورد ملەتێکی ژیانیە لێ مخابن ئەم وڵاتێکی دا خۆیی بوون يعني ثقافتاوي تبدا بعربي بو مدرسة مع عربي بون أذا جبكي رولا قلكي مظن ليست كان بيساندنا من بهتري وبري بعربي بن بس از قلكي حجنا بيساندنا خويا كرديتي كواز نفيسم بالزمان عربي وكردي وجهها عبد الرحمن دني بسينا ولسر روشا بنابريجي هل بستك هون عنديها وأو دبيجا إيش دبس دم كو نویسکار بهتر برهمان بهونه. ما هلبست نویستیا هلبست عربی کردی از خود هلبست داد بینم پنابرن لبن سیکا سیمانه کی تاری دوی شوا تاری ده پنابرن روژن خوش درامان من ده نود بن دنگ خودی دوره و امجی جکاروانی خوزیا وقتیانا بتنیما دواله هیا کوچبریه دا دواله هیا آخا تیدا گنجر دبن گوتنین بیسی چه سیرانک بشیدایا دبیجن گوتن پلک و پینوسک لجم نویسکار هبه او دکاره جیانک ji pertûk û hêviyan ava bike. پنابر دما گو سینۆرê êşê derbas dike mal û milkê xwe bi dû xwe dihêle. Nivîskar jî dema wî sînorê derbas dike pertûk û nifsandinê xwe yî kopêçayê bi xewn û hêviyan li dû xwe dihêle. Dilxwaz bihile wî roda û Entabê.